جنرال كريه إيران بس هدا كوهرناتو والله بالله طلع عدو قاد يسو كاي هذا سيسا هلانا تكو برانا يسا ورسو دو هدا نوعو سبتا فيديو قان لاك دي شارتو كو دلدل ان انو قطراها عدو قان دادكو اوغدقا بس عدنكو محد قدبو فاسبوكا ساسكسو قلا داد كانوا اوشايا وحايرا كانوا حويا كانوا في عين قربانك هويا على قراعة كم كم هويا طيارو دا قيت كان صومرا هويا كعا كع هويا وحما قرات تضع مركز مكروفة ندى لو ديبا اسي كهدلا هويا واكع دون داروت مدانون هاي ناس كسارن ايكولي قرشكا نمان اوغدا دايسان وهراب ليرا بيحيو هويا لوغ اوركع صدا جران جغتا لوغ فولا واو وحما قراتو اسكا تبايا عان ما انت كدب هورتو حنو ملاينا قف ايغا فكر دوان تدكا زوعيين انو سنجرين kuwa badan waas dhaki jiraan waxay dhig jiraan maya dadkan waa tol waa walaal maanta sagaashan jir ki ku sema baarlamaanka ku meel gaarka ah jira dhobacad ma la yiraa ma qaan anuu dadku xun magacooda ma barto oo inta baarlamaanka istaagay mudana gudoomiye 2022 kii magaalada baxda dagaal ka dhacay riiran dagaal ma bilaabin dhaha ma aragtay sagaashan iyo saddex sano jira asa sheegay markuu taariikhdiisa ka hadlaa intaas uu jira ورمات حوالا برلمان كلوغ هذا اللي يرقصكون وسخات برلمان كعرون توس انتبكو تعال عريت الماما سو أصو صعدو يمدي مدن قدوم يتوني توني وين كان مال انت قال قالنا مرك دقال كو حق اسو كبل لاود كان دقال كان هيراد اد هاد ما انت كعما ساري كرتم لهن لكن اني هاد لاما في عن تهايو حوالا بدن وهوي نمد ولي حيرين هاي وسكت دقونها اي دن اطه تقن تبدن او هويو مركي هادشو واخ ما غرا تبدان او هوي نمد امين سنيدا كا فايديسنيسو الحمد لله شكر رب العالمين الى ودا ما هادله او تقن تهويه كا هادل سيو سيل دتك اقلغ له هوراي واركينه دتك ولي رايغودو غابناي واركان الهي ودا كو مهدسن ان وا مهدنا قا مركاس ما له هور كو مدلود ودياشي وخي سو ساراي واركتن بيخي وان كودسنينا رال جلنا كبخيو حواد لا دغال كانو سو افجرو يري maanta haddana habar gidirtii cuqsimo wada tabaarlamaankii ayagoo la leemoonayo ay soo istaageen 2021 kii aan dagaal ka galnay meesha la yiraahdo baxdo baxdo mudane gudoomiye xawaadna xaba ma bilaabin aniga barafka imaraaya maanta markay oon sadaqada u qaybinaa wuxuu yahay dad badan oo gurbaanka hawiyaha loo garaaci jiray wax ma garata ahaa toqonta hawiyaha badan markay hadasho way ogaanan hawiyuhu asaga asa noo sheegay inuu cadow yahay oo doqon yahay oo uqdadeysay asiga lacnaa ka soo xigana hadduu aan musuu anagu ma ogaaneen moqto cadowtinimada ay daaradka nooga sheegana ogaaleen dagaalkii hiiraan markuu bilaawday inuu ogaadinkii isjiidii waaweyn oo risaas bekaamiyada sabanada mishiikiyash dhil qas kaga rarin yihiin feerfeer soo istaagay boor weyn ku qoran taqatimiday walaalaha kilka shanaad kuna socota ri hiira ku rumoro waaweyn waa darbaalka markaad furto askaga raseysan aan balaasiyo abdibilayaash hawiyuhuna baarlamaanku kala leemoon xawaadle xawaayeen yaa la dhihin biix waad aragtay soo waad lahay budlaanta lacagta ay do karto ma ku jirto dollar iyo soo dhiibis marka horta adiga muhiim ahan ina qolan jaclaatida ma nicbaad laakiin waa ina kala garatid horto yaa guushaada ongol maalintii xunta ayaa kula jiro yaa sokeyahaada eh yaa guushaada qiro يا حنون كولا قايب صدو يا كوتا سيديو انا كلا تغاني دوا انا وحالا يا بنا مركا دا يانك هيرا انا مرة بوحا ارادا هويوهو انا دو هادا شوي جعلين هادا ما انت هوية كسو قرع عوان كي يكون سوق قلو قلبتا دادك هويوهو لان صور كبروفالك ودا سعرنا هالياي هوية وافتهن ما شاء الله ساسي دها aroos maanna amaan ma uga baahna aroos haddaad ammaan rabtid xabo kuuma ongolo laa awsan baloolshihii weligiis idaacadaha taagnaa jiray oo qaaqda ku hay xil kii jifa hoosaadkiisu u dhiiba timidan ayna u dhiibeen ama aragtay meel sahlan ka tuse ituso itaabsi hal xil afayaan waxay u yahay oo dadku u caayaa oo kii jifada uu xawaalad ka yahay cali madaxweyne codkiisa santuuqa xeerada lama galay aan ahayn ay u dhiibeen ama aragtay aad hawiyo waa u jecel yihiin inaad afayaan u noqotid dadku waa caysid baraha bulshada ka amaanto halyay hawiyoon adiga ahayn ma jiro
أفك واي لكن نيدا ما جرت نيدا كلاس بيا ما لقو دراهم جاني سدي لقو هلوا بلقو دلاب ويلكم تبرا شو هناكسن هوية ومد إلهي واكا تشتي ديرو تشتي دارو تشي ديلي مرفلة تشي هوية هانكرو لكن سدح والله إيه مرسلها إيه ولي واجي قايرة رجل سارة على قدك هوية معاه معارض كده جيل وقلاية حسن علي قايرة فروم كران له هوية نعيب أسوقو هراب ما هين والله وبالله وطلع معارض ما كلامين لكن تضوح كرتها هوا أفيانك وقوي نا بيش مرسلها حد ما عليك استدارو ده بيحني ناو داي حد أنا ويل كيسة لقى مسيرسيه كوب بيحني أنا كبير تيسو خبا كان لقى مسيرسيه أنا ويل كيسة حسن علي قايرة إذا عدا أنت لك هنا ليرى عدو هوية ليرى عن لين تعرض ليرى عن لين هيك عليه وتجا هوية وين سمعت أنا جو أفيانك بلا هوية إيه وعن رواينا مريحان بحن ويل كيس على جم سير سين وحول عرنا واسود سيد كيس وجبت لي سخاو سين بخبي مركة إسبهايسي واتس ما سكرت مرصد هذا محاس وجوجا حوالا ولا جوجا خبي لك على ويجران سيد جون دبا يقال جعلك دني هنا نكتشتين ومهم معركة إن كلاسك بياه ولينتا هو ما قال لك هذا سومالي مك يقول دم بس هو هاي كل شلن حتى ما قال حتى هو يكون مخور ما تدي حلو يقول ديبو حوالنا شباب بيحي حتى كم ظهر علينا وراك كسو صار وشباب عدو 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 إيه وأيها الدور كود لا يهو تلد وتخرحيو أو دمر كود وح وجدان قرقرتي رجستين على جدود لقسو صار حوالي كب بيحيو كل دير هذا يورك يدمر أنا كله هرين وقال يا مسلم لو ذا قرب تاجنا وين وحي ما أنت كم ظهر هذا نهوية إسكناف ضو حلك لو لقبتي وح كلا إيه إسكناف نيو هويها كلا سيد مرسلة هي أنا ما قارن أفيان وميه لكن حواد له نما يهو أنا قصي هذا عدو جين كبر كرتين ما قارن أنت بدن كان تعالى ذك قبتها قال لي دينك وحلي هذا فرماج إذن كهلي فرماج إنه حلي لكن أيها رالو واحد هذا فرماج إيه هلي وح إيه هلي هذا حاوق هذا تقولي جامو ويدين هذا تقولي جامو ويدس هذا ولا لك تايو دي جيجا تايو دي جعشون كجعله او فرماج عاد وهاي كسو قبو اني عاد اوغو اهاي ولالكيو عاد اوغيغ ما عاد وسو راعدو شاتيك ماركو ايغي سيبتا اديك او غشت قف حوالله ما انت هويه تاس ويدي كرا ما جرو فرماج بلايا الله كوريده وانا لاي كلين لكن فيلاد انت لوغو تغال يري نو مغاو ددك نعيب كود اذا عاد كشاكتان ما قرسدان هويه ليراده سيبه هبر قدرتي اب قالك بسوا هويه كلي انا واخ كشيغ رالي هذا حال قات فيلاد انت اوغو تغان حبين كاستو علي جيد ايو اي ماركي شاها مرغودا كوباد كراسي لا ودا عابو قال دي جري خلكان نكاح واد لهاي نوغا قاد حدينا تاس اهين الهان كوغو داريه علم كان جبنين عامدا كاستا ليري حدو شاتي كان فرماج ايغا سو سيبتا ادو حادو غشتي جنرال كا اسكل هو مره ولالكي ايغو مدير كرتيد فرماج ادو غدا كيمد مخا ودي ويس حنبليو ولالكي حسن علي علي خير حسن ان بالكي علي جود لا وحسن شيخ شريفه سوقراي حسن الشيخ محمود سوقراي فرماج معارض كو اهي حدي معارض نمد رون اهد حسن الشريف علي قود لاو مخي او حنبليه ماركي كرسي حواله او فرماج صار حدان ليس لو اوغينو لدهن نو صار يا الله انيك بس حواله هذا ادغيس لهدان انيك بس دولت روشك يا جاينا يا مرايكن تي فرانسيسك انغريسك شنت باو فولك عدك في توغ هشيس لا غشو انا نقول هذا والله والله يا ندن هوي اسو مد واجعليا tirada inuu kugu buuxsado bullet proof in ahaato ninka ugu dagaalka badan koonfurta Soomaaliya in ahaatid guulaha inaad keentid guul haweeyo noqoto ay guul hirshabeelo noqoto haweeyo waa raba oo in laga dhax saaro ma rabiyo laakiin inta glass biyo leena ama cambe laga sameeyo ama ananaas ina marsiisid ma rabo haweeyo taas ma raba dhimasho ka xiga dagaal u gala xawaad la maanta macuu soo gata diliira asigana go'shaalo soo gadana wala haddii maanta xawaalan tu suuqa taga oo shaati soo gato heraabintu ka daba tagu asuuno go'shaal soo gadan ama seerkiisa naag naag la guursaday oo digsiga meesha cusub ku diri rabtay linku tartay oo kala waa meeshaas ay hawiye ka maray maanta si habar gidiri abgal meeshaas ay ka maray ma qariyaan hadda ayda qoraalay soo saaraan ayda codaha TV ga ka sheegan ayaga dariiqada la taagan waxaan ugu dhahay ma aha ayaga la soo istaago ayaga dhahan ilmaha gar gura maanta la xusay isku imaada mid kanay cadishay wadan 2018 ka haddii xilliga farmaajo adduun maalum dhimanay cidoogeen reeyirana ma taqaanay yaa amal mar la siinaho dagaalka shabaab ku dhiriiray may may anaga 2020 ka baxda dagaalka gal 2009 kan dagaalamaynay
لكن لدينا مسجد لدينا مسجد لدينا مسجد لدينا مسجد لدينا مسجد ولكن هناك هذا أغلى لي دينه دقي لي دينه عند لي دين عدو تنمي ذا هوي دين قباسة إذا عدها لي ماذا ما قرصه وحنا هو حن سوق ما هن وحن سكيري ما هن وح فيسبوك ري يوتيوب ري ريان ما هن وح الصحة وهوي أسوق إذا عدها كشفت هبر قدر يبقى له إذا عدها لا تاج تاجين أيها ما لا تاج تاج هذا يدين سلامة وهذا وح فهم إذا